السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو آج ہم لوگ پڑھیں گے سورۃ الفجر۔ چلیے شروع کرتے ہیں بلا تاخیر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ والفجر ولیال عشر ولیال عشر والشفع والوتر واللیل اذا یسر هل فی ذلک قسم لذی حجر۔ یہاں پر یہ کلپ کھینچیں گے، قسم لذی حجر۔ الم تر کیف فعل ربک بعاد ارم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد۔ جتنا دال ہے ہر جگہ قلقلہ کریں گے۔ وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد ومتا ہوگا یہاں پہ فصب عليهم ربك صوت عذاب ان ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن۔ وَأَمَّا یہاں پہ 3 سے 4 سیکنڈ کم سے کم کھینچنا ہے۔ وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ وَلَا تَحَاضُّونَ، یہاں پر ضروری ہے ہا جو ہے غاد میں ملے گا۔ وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ، بعض لوگ تعامل پڑھتے ہیں، تعامل پڑھیں گے نہیں، طعام المسکین۔ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، یا میم پر تشدید اس لیے گناہ کر کے پڑھیں گے، اور یہ کلب یہاں پہ کھینچنا، 2 زبر کے ساتھ، 2 زبر پر وقف کرنا ہو تو 1 زبر کے ساتھ الف پڑھا جاتا ہے۔ وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا، اکفا ہوگا۔ وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ۔ یہاں دیکھیے تنوین کے بعد با ہے، اس لیے تنوین کو میم سے بدل کر، ٹھیک ہے، گنہ اور اکفا کے ساتھ پڑھیں گے، اس کو اقلاب کہتے ہیں۔ یہاں پہ اقلاب کریں گے، بدلنا ہے، یومئذ بجہنم، گنہ اکفا دونوں۔ یومئذ یتذکر الانسان وأنى له الذکریٰ یقول یا لیتنی قدمت لحیاتی فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ۔ يَا أَيَّتُهَا النَّفْسُ الْمُطْمَئِنَّةُ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔
चलिए हम लोग एक बार सही से पढ़ लेते हैं। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। वल फज्रि वलयालिन अश्र वश्शफ़्इ वल वत्र वल्लैलि इज़ा यस्र हल फ़ी ज़ालिका क़समुल लिज़ी हिज्र अलम तर कैफ़ फ़अल रब्बुक बिआद इरम ज़ातिल इमाद التي لم يخلق مثلها في البلاد وثمود الذين جابوا الصخر بالواد وفرعون ذي الأوتاد الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد فصب عليهم ربك سوط عذاب إن ربك لبالمرصاد فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن وأما إذا ما ابتلاه فقدر عليه رزقه فيقول ربي أهانن كلا بل لا تكرمون اليتيم ولا تحاضون على طعام المسكين وتأكلون التراث أكلا لما وتحبون المال حبا جما كلا إذا دكت الأرض دكا دكا وجاء ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى يقول يا ليتني قدمت لحياتي فيومئذ لا يعذب عذابه أحد ولا يوثق وثاقه أحد يا أيتها النفس المطمئنة ارجعي إلى ربك راضية مرضية فادخلي في عبادي وادخلي جنتي صدق الله العظيم.